ڪراچي ملير مان reporter Najeeb Ahmed Khaskheli, chairman Khidmat Awam welfare organisation Zahid Rahim پاران گيلان آباد ويلفيئر سوسائٽي جي چيئرمين زاهد خان جي سهڪار سان عقيلا لطيف ميموريل اسپتال جي زير اهتمام گيلان آباد ملير کوکرا پار ڪراچي ۾ 98 ۾ مفت ميگا اکين جي طبي ڪئمپ منعقد ڪئي وئي جنهن ۾ مشهور ۽ معروف نيورو فزيشن ۽ ڊاڪٽرز شرڪت ڪئي. Family medicine consultant doctor Umar Farooq, city dental clinic جي dental surgeon doctor Muhammad Aleem Shamsi, مشهور آرٿوپيڊڪ ڊاڪٽر ذوالفقار علي راڄپر، sonologist doctor Abdullah bin Zubair, P O D جي ڊاڪٽر رشيد 310 مريضن جو معائنو ڪيو. عقيلا لطيف ميموريل اسپتال نارٿ ڪراچي پاران 65 مريضن ۾ موتيا جو آپريشن، غريب ۽ ضرورتمندن مريضن جي لاء آمريڪن فولڊ ايبل لينز سان مفت آپريشن ڪيو ويندو. ڊاڪٽر عيسيٰ ليب مريض شاخ پاران سمورن مريضن جي بلڊ شگر ٽيسٽ مفت ڪئي وئي. ميمبر صوبائي assembly Sindh Syed Shahrukh Jamal, M Q M Pakistan Malir جي جوائنٽ سيڪريٽري انچارج اريب انعام سان گڏ ايم ڪيو ايم جي 98 فري ميڊيڪل ڪئمپ جو دورو ڪيو ۽ مريضن کي فراهم ڪيل طبي سهولتن جي فراهمي جو جائزو ورتو ۽ ضرورتمندن مريضن کي مفت دوائون پڻ ڏنيون ويون.